هڪ وقت جو ذڪر آهي، هڪ وڏو بادشاهه هئو، جنهن وٽ سڀ ڪجهه هئو، دولت، طاقت، محل، پر سندس دل اندر خالي هئي. هر رات هو پنهنجي وڏن محلن ۾ اڪيلو ويهي روئندو هئو، ڪو به سندس درد نه سمجهي سگهندو هئو. هڪ ڏينهن هو محل ڇڏي سادن ڪپڙن ۾ شهر نڪتو. رستي ۾ هڪ پوڙهو فقير ڏٺو، جيڪو پراڻن ڪپڙن ۾ ويٺو هئو، پر هن جي چهري تي عجيب سڪون هئو. بادشاهه ويجهو وڃي پڇيو، اي فقير، تون غريب آهين، اڪيلو آهين، پوء به تنهنجي چهري تي سڪون ڇو آهي؟ فقير آهستي چيو، اي بادشاهه، مون پنهنجا سڀ درد الله حوالي ڪري ڇڏيا آهن. ان ڪري مان هلڪو ٿي ويو آهيان. بادشاهه اها ڳالهه ٻڌي بادشاهه جي اکين ۾ ڳوڙها اچي ويا. بادشاهه چوڻ لڳو، مون وٽ سڀ ڪجهه هوندي به مان پنهنجو درد ڪنهن کي ڏئي نه سگهيو آهيان. فقير کيس ڏسي چيو، تون دولت جو بادشاهه آهين، پر پنهنجي دل جو غلام آهين ۽ مان غريب هئڻ باوجود پنهنجي دل جو آزاد بادشاهه آهيان. اهي لفظ ٻڌي بادشاهه ٽٽي پيو. هن پهريون ڀيرو پنهنجو غرور ڇڏي زمين تي ويهي روئڻ شروع ڪيو. ان ڏينهن کان پوء بادشاهه سکيو، درد دولت سان نه ويندو پر سڪون الله جي ياد سان ايندو آهي.